बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन, आप देख रहे हैं हमारा यूट्यूब चैनल मर्दान अरब। आज हम आपने अजीब व गरीब तो सुना होगा, गरीब व अजीब वाक़या जो आप अपनी आँखों से देखिए, और ये रब के अजाइबात हैं। वही कादिर करीम ज़ात, रब रहीम ज़ात, जो ज़िंदा को मुर्दा और मुर्दा को ज़िंदा कर सकती है। फ्रीज़ की हुई मछली कैसे ज़िंदा हुई, देखिए इस वीडियो में। मन हुवा अल्लाह, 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 अल्लाह हुवा रब, हुवा इलाह, हुवा वाहिद, हुवा अहद, हुवा रहमान, हुवा रहीम, हुवा मलिक, हुवा कुद्दूस, हुवा सलाम, हुवा मुमिन, हुवा मुहैमिन, हुवा अजीज, हुवा जब्बार, हुवा मुतकब्बिर, हुवा तव्वाब, हुवा वासिअ, हुवा करीम, हुवा अफू, हुवा कदीर, هو اللطيف، هو الخبير، هو السميع، هو البصير، هو النصير، هو القريب، هو المجيب، هو الرقيب، هو الحسيب، هو القوي، هو الشهيد، هو الحميد، هو المجيد، هو المحيط، هو الحفيظ، هو الحق المبين، هو القهار، هو الخلاق، هو الفتاح، هو الودود، هو الغفور، هو الرؤوف، هو الشكور، هو المتعال، هو المستعان، هو الوهاب، هو الخفي، هو الوارث، هو الولي، هو القائد، هو القادر، هو الغالب، هو القاهر، هو البر، هو الحافظ، هو المليك، هو المقتدر، هو الوكيل، هو الكفيل، هو الكافي، هو الأكرم، هو الرزاق، هو ذو القوة المتين، هو غافر الذنب، هو قابل التوب، هو الملك جل جلاله. لا إله إلا الله، ذلكم الله. لو أن أشجار البلاد جميعها الأقلام تكتبها بكل بنان، والبحر تلقى فيه 7 أبحر لكتابة الأسماء كل زمان نفدت، ولم تنفد بها كلماته. ليس الكلام من الإله من هو الله؟ الله، الله، الله هو الرب، هو الإله.